اهم خبر آهي ڪنڌڪوٽ کان، ڪنڌڪوٽ ۽ ڀرپاسي ۾ اورڙي جا هاڃا جاري، ٽن ڏينهن اندر ست ٻارڙا حياتي وڃائي ويٺا. ڳوٺ هيبت باجڪاڻي ۾ اورڙي وگهي ٽن سالن جو الاهي بخش ۽ پنج سالن جو سهڻو لاشاري فوت ٿي ويو آهي. فوتين ۾ مولا بخش لاشاري جا ٽي معصوم ٻارڙا رضوان احمد، صغران بيبي ۽ بسما شامل آهن. ڪشمور روڊ ڀرسان ٽن ورهين جي شهلا گل بجراڻي به پڻ اورڙي وگهي فوت ٿي وئي آهي. اورڙي تيزيء سان پکڙجي رهي آهي. ڪئمپون قائم ڪري دوائون ۽ ويڪسين فراهم ڪئي وڃي، ڳوٺاڻن جو اهو مطالبو آهي. اهم خبر آهي ڪنڌڪوٽ کان الڙي جا هاڃا جاري، ٽن ڏينهن اندر ست ٻارڙا حياتي وڃائي ويٺا، جڏهن ته ڳوٺ هيبت باشڪاڻي ۾ الڙي وگهي ٽن سالن جو الاهي بخش ۽ پنج سالن جو سهڻو لاشاري فوت ٿي ويو، فوتين ۾ مولا بخش لاشاري جا ٽي معصوم ٻارڙا رضوان احمد، صغران بيبي ۽ بسما شامل آهن، ڪشمور روڊ ڀرسان ٽن ورهين جي شهلا گل بجراڻي پڻ الڙي وگهي فوت ٿي وئي آهي.